سلام كميتي اللوز كبراتن فوتواتن تخطتلتي دورار أكل سيفال كبعد دقراتنا مثلا يوان شد سنبت كبعد دقرات مثلا حجاب صنعة نركب نحن مش إرترا حزب رخانا وانجل هو سومالي سنين سوماليا بعبيو تزبطات إرتران تقرين أبدوبات تراخيب زغبرو زلوت انبلات ترانا يقويلا قات أمز مسلو مرالو بمنم تعمر وده إرترا يميد الرقوت أورنت هاقريتون يا فرسان أتمكرو انقع أبزي معالتي صمدو أبزاد لنا يا بوتا تراخبنا زومن كالو فيديوهات زي قريب لكم نجازانا حدش ندحر خوينكم دما انكوعنا زجازازي بسلام مصاخو لاولكم لايك ما جمرو بيس سناي صانحي سلام كاني يوردل سلام أوني حنن بعلمو سلام يوردل سيفال كبعد دقراتنا مثلا يوان شد سنبت كبعد دقرات مثلا حجاب صنعة نركب حسبنا نيرنا أما تأصانا زالم بس عينير زالم بس ترانا خبت تصبنا علي تزطا بيلنا أقرب من قدنا حد نقول لنا هذا بتعامي دستينا نحن أول دستينا هاتين بتقول أفتي زمن سنته نزبي إرفع مثل نزبي إرفع كم كلهم تقعد تسبقوا بار ببروتون تقعديلو قبوا زفت سما حجر وسري إذا سبزي جنايو إذا سبزي مروح زغنا دمت اللوه إذا سبزي نفرد رافاي ودو تقول مالت حدا خفتم ناتنا ناي موسيقان ناي جدلن أركاني مالتي حجي ودو تقول نعبنا أبتشن عصر شمونتن أمونغو إرفع أمونغو إثيوبيان سلام تجيبون تسمعوا سلام كله إحنا نفنتو سلام زي كونس بقول باب سلام ودو تقول كم كله حدا لطخ زي قال نسلام انت زمره انت درفه وات ايبلون كله يفراوكو زوم حجز قاوم زلو زوم حجز فتح دلدلناوكو فرق الكوس كاب سدرا بيتنا جميل كحواتنا كله زي يرفاكو نزنا ايتوبيانا يرفران سلامكو دغيفو كو نير دغيفو انا بنكدنا نزنا بروح بنات من سلام بمخان دغيم كوينات يلن دغيم سقا يابقعو انت بلا حدا دمصاوي انت يتشجر مجمريا مالتي كالايكا ودي تقول اب حلوف تاريخو زغر عنبر زحفر زانتا يبون كلهم غير تسباو بار كلهم درس ጎበዝ ተሻሞዩ ሀገር እንዳተወረረና ተሻሞ ምን ይባል እንታይ ዳገብር ይላል ከማ ሀላ خطلب ምስጓና ሆይና አንድ ሆቅ ሰብኩ ዓም ኮ ይዝገብር ወድ ትቁል ድማ ቢብርዑ ብخራሩ ገሩ ፍርቂ ኃይል ሰራዊት ኮ ይወጣ እዝን ስራ ሕጂ ቋንቋ ምስትግራይ ሓደይና ቋንቋና ስለዘለሮ እንታይ ደም ይደስቱ በዘለኻ ቋንቋ ትግርኛ ከይተረፈ ፈጮ ሙዚቃ ተፈጥሩ በመሐረኛ ሰባት ጽልዋይ ሓድሮም አለ ተባሂልኮ ፈጮው ተማሂዞ አገድኮ ሓደ ካፍቶም ፈጮው ዝደፉ ናመት ፈጮው ኮጥሩ ታይ ማለት ይዛጅ ትብላለ እስኻ ሕጂና አርካናትካ ዘይተخبر ንነብስ ወከፍ ስነ ጥበባው ስልጣን ዘይብሉን ዘለዎ ክትባ አስውዕል ተኾንካ እስኻ ፖለቲከኛ ዘይኮንካ ጸላይኻ አርዲ አለ አለ እስኻ ፖለቲከኛ ዘይኮንካ ጸላይኻ ጸላይ ጥራሕዩ ኣብ ነብስ ወከፍ ዝመፀ ዘረባ ርኢቶ ሓሳቦም ዝሃቡ ሕድኻ ጽምዶ دقيفوت بلانا ودو تقول كو ترازيكا كم حدا ترازيكا في الكلوس ارسنت ازلو سبا يكون كم حدا ايرفراو زيكا نصم دغ دغفو يكيلو نصم دغ دغافون زي دغافون يخدار ايتو خاطر نبر من تاي نصم دغيفيكا واتا دو خمزدو ودو تقول كبر دمصاوي واتا يكون كبر واتا خبايو يحفراي كم باهلو تبتو بعلكم باهلو واتا يزكا حدا خفت مسغاغر باهلاو دفتاتنا امنت واتا حد باهلاو مسار موسيقى سلام حزب تግራይ سلام حزب ኤርትራ እንኳን ኣብዚ معالتي صمدو أبزاد لنا يا بوتا تراخبنا إزي ناينويح جزية كلنا نفلط حرقوس وقت نبلد صنحنا أبزي بزم جاقانو حواتنا انكو عبد بصحنا نحنا زحالفي كلنا نفلطينا حجخة يا أكل حواتينا كم زبطاتي كبلو وصنحو تواسيبنا حدا ربانا حدا دنبينا حدا حرشان حدا بوتانا نخيس أنيحنا أمم قناقي لا ترخيبنا نعنا دحسمون نعنا دوارو دنبر والحنت نعوم أين تايومني نحنا جين كل ملوك غيرنا سلام نقبر بفرلايكا أديتات سلام عطوات نهون عوض محفاش እንኳን በሰላም ከም ዝገረራ ኸበና
حدا أكل حدا أمثال كوينا دق أبو أدو كلنا حدا كوينا كنبر أتز حالف حالف لكم تهدق لنا زولنا يوم أتز ما تزول دما صنع كم حسين دل كم الشدان كوينو كن كرئنا أنا بحقي زلم من حزب سبعين سويت النبومولو حزب تجرينا حزب إرترا حدا أكل كاب حدا زمس أيو من بدأ يكون يفلالي نابستو السنة نجرمبر كلنا أمين ناس بحدا اللي بخن كيد لنا كونوا هذا سجا خمسولك قال شيراني أنا أسر زلنا لو ما عتب قال شيران خناس علنا يزول بريهان الرأي بار نبتي مقراص حبيش تغنبرينا دحرتا حبيش تمقراص بخلتي وجن زلو أبوتات هيمانوت مرعيا نيكلنا خوينهم نحلوفنا يقرأ تباهيلهم كساعة عميهم فلما قلنا بتي حبيش تمقراص ناتو مايدا نقول اللبو إن أنينغ القسيمة أنغرينا كوميتينغا وين أقول سيبو إن أغاري بارنا سلام كوشيما كوكوا كويكي كما تقدموانا فجنا تقدموانا سمرة تقدموانا كفالين شمسة بتاسي أنكتب كابين كاكا أتناي كفاء ناي تنقل ناي حسدنا ناي تصلي ينتركي تقديدو بعلي فقري نكسلو عمان قوغلتي حزبتات فقري نكسلو على البلادات سلام الفقر نقولنا تقريدو تناي كفاء تصلي ينتركي انقوع دس بلكم دس بلنا فقري سعيرو سلام سعيرو فقري سعيرو كفاة كل حسننا طلي انه بعلي تقبيل الله مرعيا نايز غلو ولدين انه بعلم كساعميهم نايكلتيو هزبي توكلتيهم ابوثات نايكلتي هزبي يساع عمل له ناي غريتا من كتيزي يغرى تباهين انه خلتيو محبرسب دقيم سلام مبرص ليلن قدينا يو تسلم تركي قدينا يو تسلم مكرجا فقري سعيرون كوحدس بلكم دس بلنا الانتادتاتم كوحدس بلكم كوحدس بلنا فقري سعيرو أبوتاتنا تسعي مملو إنه فقري سعير الله تناي كفات سلام تقريد الله علنتا ديتا فقر سعيرو كوحد صحنا كوحد صحكم حراي بخبرين أنا بوضم سني لين زولتي بعبيو تزبطات إرتران تقرين أبدوبات تراخيب زغبرو زلوت انبلات ترانا يقويلا قات أمز مسلو مرالو بأنصارو جن نايدم منقات انبلي أبو زلو هزبي دكوز خفلة بچبوطن بغربان شجرن مكانان زرعاي أبدوبات زلو هزبتات نقهو تنسيو بزعبا قرسن ندوقنا بيت تمرت ملآخن بزعبا زحلماين كمول عود اللو همبرجرن كوفولو زلو دوموزنا يكونن زحسب አንድ ሚሊዮን ሰራዊት ስላለህ ተማምነህ ጦርነት ብትጀምር ጦሩ አንደኛ ምርኮኛ ስለሚመራው መማረክ ለካ
ፊልድ ማርሻል ያደርጋል። መማረክ ለካ እንደ ባጫ ደበሌ ሙሉ ጀነራል ያደርጋል። መማረክ ለካ እንደ አባዱላ 9 ስልጣን ያሰጣል ብሎ ነው የሚያስብ ወታደሩ። ስለዚህ ምርኮኛ የሚመራው ወታደር ሊያሸንፍ አይችልም። በምንም ታምር ወደ ኤርትራ የሚደረገው ጦርነት ሀገሪቱን ያፈርሳል። አትሞክረው። ጦሩ ወይም ሰራዊቱ ሀገራዊ ፍላጎት ሀገራዊ ስሜት የለውም። ዲሲፕሊንና ጽናት የለውም። ስልጠናውም ዜሮ ነው። የምርኮኛ ወታደሮች ተማራኪዎች የሚመሩት ምርኮኛ ወታደር ነው። ይሄን ባለማሟለቱ ምክንያት አለቆቹ ምርኮኛ ስራ አለቃዎች በመሆናቸው ምክንያት ወታደሩ ሊዋጋ ቀርቶ እንደውም እየተማረከ ጠመንጃውን ወደ ኤርትራና ወደ ትግሬዎች ያስረክባል። ተማርኬ መጥቼ አብይን አስወግጄ ጀነራል እንደ ባጫ ደበል ይሆናል ብሎ የሚያስብ ጦር ነው። ስለዚህ አብይ አህመድ ድንፋታህን አቁሞ በኤአይ ቴክኖሎጂ እያሰራ ዝንጀሮ መንግስቱ ኃይለማርያም ታዬ ደንዳ የመሰሉ ሰዎች አቅርበ እንደ አዳነች አበበ ቺምፓዚ ወደ ቀይ ባህር መስመር አልፈናል ምናምን ኦሮሞ ገና ጮርቃ ናችሁ ማለት ነው። በፍጹም ጦርነቱ ያስፈልግ ሞክረውና እናያለን። እኔም እዚህ ቁጭ ብያለሁ እናያለን። ታዩታላችሁ። ወንድ ከሆንክ አብይ አህመድ ተኩስ። የሚመጣውን እኔ ስለማውቀው ኦሮሞ መክቶ ይዋጋል የሚል ጅል እንዳትሉ፣ አማራም እንዳትዋጋ። ይሄ ምርኮኛ ኦሮሞ ኬንያ ነው የሚገባው። አስረግጬ የምነግርህ ታልቃለህ። ጦርጧራ ያን ጊዜም አልመለስከው እንኳን አሁን ጦርነት የኦሮሞን ጦር አሰልፌ አስረግጬ የምነግርህ ትበተናለህ። ስልጣን መልቀቅ አይደለም ማምለጥ አይደለም። አገሪቷ በምን ያህል ደረጃ ብረስት እንደምታረግ ታዩታላችሁ። አገሪቷ በሙሉ ትበታተናለች። ፕሬዚደንት ሕቡራት መንግስታት አሜሪካ ዶናልድ ትራምፕ ናብ ስልጣን ካብ ዝመጽእ ንድሓር ሃገሩ አሜሪካ ምስ ኤርትራ ዘለዋ ዝምድና ክመሓየሽ ከም ዝደሊ ሓቢሩ ምንባሩ ዝግለጽ ኮይኑ ሕጂ ድማ ምስ ኤርትራ ርክባት ክግበር ጀሚሩ ምህላውን ፍሉይ ልኡኽ ሕቡራት መንግስታት አሜሪካ ኣብ አፍሪቃ ሞስዓድ ቦሎስ ድማ ምስ ናይ ኤርትራ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ዑስማን ሳልሕ ክራኸብ ምዃኑ ተገሊጹሎ። ነዚ ሕጂ ዘሎ ሓድሽ ምዕባለታት ኣመልኪታ ሓንቲ ኣፍሪካን ኢንተሊጀንስ እትበሃል ማዕከን ዘርጊሓቶ ኣብ ዘላ ጸብጻብ ዶናልድ ትራምፕ ምስ ኤርትራ ርክባት ክግበር ይሰርሕ ከም ዘሎን ድረውን ምስቲ ኣብ አሜሪካ ዝርከብ ኤምባሲ ኤርትራ ርክባት ተገይሩ ምህላውን ያገሊጻ። እታ ማዕከን ቀጺላ ኣብዚ ዋና መበል 80 ሓፈሻዊ ጉባኤ ውድብ ሕቡራት ሃገራት ንምስታፍ ናብ ሕቡራት መንግስታት አሜሪካ መብጻሕ ዘካይድ ዘሎ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኤርትራ ዑስማን ሳልሕ ብምምሕዳር ዶናልድ ትራምፕ ንምርካቡ ፍሉይ ልኡኽ ሕቡራት መንግስታት አሜሪካ ኣብ አፍሪቃ ሞስዓድ ቦልስ ተላኢኹ ከም ዘሎን ክልቲኦም ድማ ርክብ ክገብሩ ምዃኖምን ያገሊጻ። ምምሕዳር ዶናልድ ትራምፕ ሃገሩ አሜሪካ ምስ ኤርትራ ዘለዋ ዝምድና ከም መሓይሽ ዝደሊ ዘሎ ምስ መጥቃዕታት ሑቲ ኣብ ልዕሊ እስራኤልን ኣብ መራኸብ ቀይሕ ባሕርን ብዝተሓዝ ኣብ ቀይሕ ባሕሪ ተፈጢሩ ዘሎ ኩነታት ከምኡ ድማ ኣብ ሱዳን ዘሎ ግጭት ነቲ ዞባ መሊሱ ናብ ካልእ ነውፂ ከየእትዎ ስግኣት ስለ ዘለዎ ከም ዝኾነን ምስ ኤርትራ ርክባት ብምግባር ድማ ኣብ ፀጥታ ቀይሕ ባሕርን ኣብ ሱዳን ዘሎ ኩነታትን ከምኡውን ኣብ ቀርኒ አፍሪቃ ብዛዕባ ዘሎ ምዕባለታት ሓቢሮም ዝሰርሕሉ መንገድታት ከናዲ ይደሊ ምህላውን ተገሊጹ። ወላው ናብ ጸብጻብ ብዕሊ እንተዘይተገልጸ ዘሎ ምምሕዳር ዶናልድ ትራምፕ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን እንዳማዕበለ ዝመጽእ ዘሎ ወጥሪ ከም ዘሻቆሎ ዝግለጽ ኮይኑ እዚ ሕጂ ንምምሕዳር ዶናልድ ትራምፕ ወኪሉ ምስ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኤርትራ ዑስማን ሳልሕ ክራኸብ ዝኾነ ፍሉይ ልኡኽ ሕቡራት መንግስታት አሜሪካ ኣብ አፍሪቃ ሞስዓድ ቦሎስ ከዓ ቅድሚ ገለ መዓልታት ናብ ኢትዮጵያ ተጓዒዙ ምስ ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ አብይ አሕመድን ላዕለዎት ሰበስልጣን ኢትዮጵያን ተዘራሪቡ ነይሩ እዩ። ብመሰረት እቲ ወፂ ዘሎ ዜና ከዓ ምምሕዳር ዶናልድ ትራምፕ ብፍላይ እቲ ኣብ ሱዳን ዘሎ ኩናት ናብ ካልእ ጎረባብቲ ሃገራት ብፍላይ ድማ ናብ ኢትዮጵያን ኤርትራን ክልሕም ከም ዘይደልን እዚ ከዓ ንምምሕዳር ዶናልድ ትራምፕ ዘሻቅል ጉዳይ ከም ዝኾነን አባላት መምሕዳሩ ከዓ ብዕሊ ብዘይኮነ ብውልቂ ብዛዕባ እዚ ጉዳይ ዘለዎም ሻቁሎት ተዛሪቦም ከም ዝፈልጡን እያ እዛ ማዕከን ጸብጺባ ትርከብ። በዚ ከዓ መምሕዳር ዶናልድ ትራምፕ እቲ ቅድሚ ሕጂ አሜሪካ ምስ ኤርትራ ዝነበረ ሓረፋፍ ዝምድና ንጎኒ ገዲፉ ምስ ኤርትራ ርክባት ክግበር ይሰርሕ ከም ዘሎ ዝግለጽ። ናይዚ ውፅኢት ከዓ ኣብ ዝሓለፈ ቀረብ እዋን መምሕዳር ዶናልድ ትራምፕ ምስቲ ኣብ ዋሽንግቶን ዝርከብ ኤምባሲ ኤርትራ ዝመርሕ ዘሎ ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ አሜሪካ ብርሃነ ገብረ ህይወት ንምርኻብ መስመር
መስመር ከም ዝኸፈተን ኣብ መጀመርታ ናይ ዝሓለፈ ወርሒ ሸውዓተ ድማ ተሓጋዚ ጸሓፊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ኣብ ጉዳያት ምብራቕ ኣፍሪቃ ቪንሰንት ስፔራ ምስ ብርሃነ ገብረ ህይወት ተራኺቡ ተዘራሪቡ ምንባሩ እውን ተሓቢሩሎ ኣብ ዝዋን ኣብ ቀርና نو مع زناور فيديوهات زي ما مثل نيرن كسافة سامي حاولكم المسانة تريو سلا زناوركم أزي thank you ناول خلنا أوزالي بخالي أس فيديو تاسك سافز من لسافزك في ليكم باي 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 باي